Welcome back again, and I call upon His Eminence Sheikh Abdullah bin Bayya, the chairman of the forum, to present his paper for the second forum of promoting peace in Muslim communities. And I also ask Dr. Ahmed Al Haddad, the Grand Mufti of the Emirate of Dubai, and also ask His Eminence Dr. Shawqi Alam, the Mufti or the Grand Mufti of Egypt, to join His Eminence Sheikh Abdullah. And now I give the floor to His Excellency Mr. Ahmed Al Haddad to moderate this session. We open the first session of this forum with this blessed session in this paper to be presented by Sheikh Abdullah bin Bayya. It's a paper that originates the activities and works of the second forum, and we need to establish these rules, and we build our own things on certain foundations, and the branches are also required, but they should have been built on strong foundations, and thus we have to have this strong foundation, and thus we would listen to this useful and great paper by His Eminence Sheikh Abdullah. But due to the fact that we have been late for almost more than an hour, almost 1 hour, and we try to adapt these two papers and adjust the timing for each. And now we call upon Sheikh Abdullah to present his paper, and then we will extend the time also, which was due to finish this session, to cover these two comments, and God willing. And now I give the floor to His Eminence Sheikh Abdullah bin Bayya. Please, the floor. Praise be to God, the Lord of the worlds, and blessings and benediction on our Master, the Prophet Muhammad, and his family and his companions. Blessings. The virtuous scholar, the Imam, Sheikh Al-Azhar, all of the notable and distinguished guests, my brother scholars, also the intellectuals and people of culture and knowledge. The talk that I'm going to give, it's not going to exceed something that is relying on the words that I said this morning. So it's going to be based on my earlier talk and also what the Imam Al-Akbar said, and His Excellency Dr. Tawfiq from the Awqaf in the Moroccan Kingdom. So this is a natural extension because it comes from the same source, the same field. And these are complementary views and come from the source of a united source of understanding. I'm not going to be long. I'm going to just suffice it just some indications that will reveal what's behind these things. Because sometimes when the actual expression is inadequate, we need just to look at something by indications. So we're speaking in an atmosphere that's very difficult, a difficult environment. Its description is the only thing that can describe it is its own self.
So like I said earlier, it's the knowledge of just phenomena is the essential knowledge. So you can't really talk about it with the indications or significations of words. So behind this this horrible spectacle that we see, this ugly spectacle, so there's other words that can be used that can, but to describe it, it's not something that's appropriate just for humanity. So the flag that needs to be raised, the banner that needs to be raised, and the topic that needs to be addressed is the Islamic religion. So we have to show that there's a lot of people think now that Islam is the source of what's happening in the Muslim world, but our religion doesn't accept this, and our Sharia doesn't in any way allow for this, even the intellect. And for this reason, I'm going to this condition that all of you are aware of, and this situation, all of you can describe it yourselves. But the biggest problem that we have is what mother gave birth to these conditions. So what field has matured these things? What boiler has cooked these things? This is a question that confuses and perplexes us without doubt. So you can find some responses. And you can find some explanations or interpretations here and there that has really brought about this this spectacle, this what we're witnessing today. So the world talks about poverty, they talk about unemployment, they talk about the oppression and tyranny. All of those are aspects, but if you look at the central point here that they all talk about, and all of the tongues are wagging, it's religion is the problem. We don't deny that religion is like an energy, and from that energy you can bring about peace and flourishing, and you can beautiful gardens, but you can also make from it bombs that can destroy humanity. It's not the religion, but it's the actual, it's the craft of religiosity. It's how it's applied that is corrupting. So it's when it's not understood, and the dimensions are not understood. And so it can go from mercy to war, from mercy to chastisement, from so I'm saying this to all of you, your leaders of this religion, and you carry the knowledge of this religion, and you know that our religion is mercy, that there are many texts that we have that هذه نصوص لا تكاد تقرأ آية أو آيات إلا وجدتها ماثلة. كيف عدلنا عن هذه النصوص الغالبة إلى النصوص الاستثنائية؟ فالرحمة أصل أصيل في هذا الدين، والرحمة صلب السلام كما قال فضيلة شيخ الأزهر اليوم.
الدين الإسلامي بمقاصده بنصوصه ومقاصده وبالممارسات التاريخية لنبي الرحمة صلى الله عليه وسلم كله يصب في خانة في جدول في بحر الرحمة. فالله سبحانه وتعالى هو الرحمن بذاته، الرحمة الذاتية، وهو الرحيم بخلقه وهي الصفة المتعددة. لا أقدم درسا، فقط هذا موضوع يجب أن نقدمه بقوة حتى يستيقن الذين أوتوا الكتاب ويزداد الذين آمنوا إيمانا، حتى يستيقن أولئك الذين يشركون، وحتى يتيقن ويثبت الذين يتعاملون مع هذا الدين. Those who interact with this religion have to have النقطة الثانية so the second point هي ما الذي يمكن. هناك دعوات للتجديد، تجديد الدين، تجديد الخطاب الديني، للثورة، لثورة دينية، لإثارات، إثارة هذا الدين. فقديما قال ابن مسعود: من أراد العلم فليثور القرآن. طبعا نحمل كل الدعوات على الخير ما دام تبحث عن الخير من رحيم هذا الدين وفي نطاق هذا الدين. لنقول إن التجديد أصل أصيل في هذا الدين بحسب فهمي، وأرجو أن يناقش الإخوة ذلك. هو أن التجديد هو عبارة عن ربط واصب دائم بين النصوص والمقاصد من جهة، والواقع المعيش الذي تعيشه. هذا ما نسميه بتحقيق المناط في أصول الفقه، وهو مصطلح غزالي تبعه العلماء بعد ذلك، أي تنزيل الأحكام على واقع مشخص. إذ أن كل قضية وكل حكم شرعي يعتمد على مقدمتين، إحداهما مقدمة كبرى شرعية، والثانية مقدمة صغرى نظرية أو عقلية أو غير سمعية، حسب العبارات المختلفة لصاحب المعتمد قبل الغزالي، ثم بعد ذلك جاء الغزالي، ثم الشاطبي أيضا. إذا تحققنا من هذه المعقولة، وهو أن كل حكم شرعي، طهارة الماء، وجوب الصلاة، كل حكم شرعي يعتمد على هاتين المقدمتين، مقدمة شرعية كبرى، مقدمة تتعلق بالمشخص، سواء كان بالنسبة للكائن المكلف أو بالنسبة للمكلف أو بالنسبة للأداة أو ما يجعل الحكم واجبا. طبعا خطاب الوضع هو بيئة هذا التنزيل. خطاب الوضع لا أعلمكم شيئا إذا قلت إنه الشروط والأسباب والموانع. وزاد بعضهم كالقرافي وكالآملي الرخص والعزائم والتقديرات إلى آخره مما هو معروف عندهم. خطاب الوضع هذا إهمالنا له هو أول خلل من الأخلال التي وقعت فيها. كانوا يسمونها الصحوة، فلنقول وقع فيها الجهل. الخلل الأول هو نسيان الواقع، نسيان العالم الذي نعيش فيه، نسيان الشروط ونسيان الأسباب، ونسيان أيضا الموانع التي هذا النسيان جعلنا نتعامل مع خطاب التكليف، وهو خطاب مرسل حسب عبارة الزركشي، دون خطاب الوضع وهو خطاب مقيد. قد يكون هذا الكلام نظريا،
لكن هذا الكلام مشهود له. جاء في الحديث الذي يرويه الترمذي: إنكم في زمان من عمل بعشور ما أمر به نجا، ويأتي زمان من then you'll be destroyed. But إنكم في زمان من ترك عشور ما نهي عنه هلك، ويأتي زمان من عمل بعشور ما أمر به نجا. زمان وزمان، لماذا هلك الأول ولماذا نجا الثاني؟ نجا الثاني لأن الظروف الموضوعية لا تسمح له بأن يعمل تلك الأعمال التي كان يعملها الأول. الشروط لم تعد متوفرة، والأسباب لم تعد قائمة، والموانع أصبحت موجودة. هذا التفسير الذي يعطيه لهذا الحديث في تأثير الزمان على المعاملات وعلى كل الأعمال، حتى على الصلاة نفسها. يعني عندنا في المذهب المالكي تسقط صلاة وقضاؤها بعدم ماء وصعيد، لم يجد ماء ولا متمم، الصلاة ساقطة. إذن الظروف الموضوعية للإنسان تسقط عنه كل العبادات. هذا تجاهل الزمان وتجاهل الشروط الموضوعية للزمان أدى إلى خطاب تكليفي مرسل متخيل. هذه النقطة الأولى. النقطة الثانية فيها الخطاب المأزوم الذي نحاول أن نجدده من خلال الربط بين الواقع وبين خطاب التكليف، أو بين خطاب الواقع وخطاب التكليف، أو بين شروط الموضوعية للواقع وشروط التكليف. الخطأ الثاني وهو خلل كبير هو التاريخ المتخيل الزائف. كثير منا لا يدرك من السيرة ولا يعلم منها إلا يقول غزوا وانتصروا، غزوا وانتصروا، لا يدرك لماذا غزوا، ولا يدرك ما وراء هذا العمل، وأن هذا العمل لا يدرك البيئة التي نزل فيها الوحي. وكما قلت اليوم، هي بيئة قبائل متناحرة تحتاج إلى قوة سلام. في الجاهلية قبل الإسلام اجتمعت قريش في دار عبد الله بن جدعان، والنبي صلى الله عليه وسلم زكى هذا الحلم لأنه حلم الفضول. لماذا؟ لأن رجلا من زميل جاء إلى مكة فظلمه العاصم من وائل السهمي، فتعرفون القصة، فقام على الصفا وقال: يا لفهر لمظلوم بضاعته في بطن مكة، ناء الدار والنفر ومحرم أشعث لم يقضي عمرته، يا للرجال وبين الحجر والحجر، إن حرام لمن تمت كرامته، ولا حرام لفعل الفاشر الغدر. فتحالف النبي صلى الله عليه وسلم كان الحلف لأنه كان حلفا إنسانيا لرد المظالم. إذا تجاهل التاريخ والكلام على أن التاريخ هو حرب فقط وليس بحثا عن السلام أدى إلى هذه الحالة، إلى هذا النموذج الذي نتعامل معه اليوم. المسلمون كانوا يتعاملون بعقلانية مع النصوص، يتعاملون حسب المصالح والمفاسد، ولا يمكن أن نحصر الوقائع في هذا. عبد الملك بن مروان في عز الدولة الإسلامية يرسل إلى النصارى مالا إلى لحماية الثغور، يؤديهم مالا، بعض العلماء قال لا يجوز، لكن المصلحة هي الحاكمة في الشريعة الإسلامية. يعني النظر إلى التاريخ بأنه مغالبات وأنه قهر للآخر، هذا نظر غير سديد وغير صحيح. والوقائع التاريخية تفنده من أفعال الخلفاء رضوان الله عليهم إلى أفعال العلماء وممارساتهم. الخلل الثالث هو خلل الاجتزاء. طبعا نحن نتكلم مع العلماء، طب ولذلك ليعذرني الإخوة الذين ليسوا متخصصين أن أتكلم بهذه اللغة، لا يمكن أن أتكلم بالهندسة إلا أن أتكلم بلغتها. نحن نعالج مشكلة، نعالج منهجية. هذه المشكلة والمنهجية لا بد أن نجتثها من جذورها، أن نرى جملة من الأقلال التي دخلت على هذا الفكر والتي أصبحت حقاً يراد به باطل،
والتي أحجم الكثير من العلماء عن مقارعتها عن الدخول المنهجية. هذا الذي نريد منكم، وأنتم والحمد لله تقومون بذلك يوميا، أن تتعاملوا معه. هي مسألة الاجتزاء. ما معنى الاجتزاء؟ الاجتزاء أن تأخذ جزئية وأن تهمل النصوص الأخرى، بمعنى لا تجمع بينهما. والاجتزاء أيضا أن تأخذ جزئية وتهمل كلية، فهو يشتمل على صورتين. أنا أعطي أمثلة كلكم يعرف ذلك. قد ورد في الحديث أمرت أن أقاتل الناس حتى يقولوا لا إله إلا الله. أمرت in the Arabic language is an imperative. تمسك البعض بهذا الحديث ورفعه ليحارب كل العالم. And so there are people that think this means that he's told to fight all of the world. But is there another meaning? يقول الله سبحانه وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم: إنما أمرت أن أعبد رب هذه البلدة الذي حرمها وله كل شيء، وأمرت أن أكون من المسلمين وأن أتلو القرآن، فمن اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فقل إنما أنا من المنذرين وقل الحمد لله سيريكم آياته فتعرفونها وما ربك بغافل عما تعمل. في آخر سورة النمل: إنما أمرت أن أعبد رب هذه البلدة الذي حرمها، العبادة وله كل شيء، وأمرت أن أكون من المسلمين وأن أتلو القرآن. إذن جهاد القرآن، فمن اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فقل إنما أنا. بالتأكيد فإن أمرت أن أقاتل في مقابل إنما أمرت، هذا الحديث كل ألفاظه تحتمل التأويل، والعلماء قالوا ذلك. أمرت، من أمر هو سلطان بصفته السلطانية وليس بصفة البلاغ كما يقول القرافي. إذن من هو الذي يقوم يقاتل على فرض وجوب القتال؟ هو دولة وليس فردا. هل يقول كل شخص أنا سأخذ سلاحي لأقاتل؟ الخلل الأول. الخلل الثاني أن أقاتل. بعض شروح مختصر البخاري صار ابن أبي جبرة قالوا مقاتل دافع، مثل الذي يقاتل الذي يمر بين يديه في الصلاة يقاتل، لأنه لا يمكن أن يكون قتال دائم أو قتال من يقاتل تبعه. الناس هنا، من هم الناس؟ بنص القرآن هذا ليس كل الناس. ينتهي حتى يعطل جزيته، ينتهي وإن جنحوا للسلم فاجنح لها. هذا نهاية القتال. ما قالوا لا إله إلا الله ولا قالوا شيئا هو العهد، كما يقول القاضي أبو بكر العربي، وهذا باق إلى يوم القيامة، أي السلم سلم مقابل سلم. وهذا وإن كان موجها إلى النبي صلى الله عليه وسلم، وهو باق إلى يوم القيامة وهو لكل إمام. ويقول أبو جعفر الطبري، وليس كما قال قتادة وبعض الناس إنه منسوخ، بل هو باق إلى يوم القيامة أيضا. يقول الفطرة، الشرع والفطرة والعقل، يقول هذه الآيات لا تكون ليست منسوخة. فنهاية حتى هذه وجدنا حتى يعطوا جزيته، وجدنا حتى إن جنحوا للسلم فاجنح لها، وجدنا مجتمعا متعدد القوميات وتعدد الديانات في صحيفة المدينة، وادعهم النبي صلى الله عليه وسلم على غير جزية كما يقول الشافعي رحمه الله تعالى، فأي هذا يحقق المصلحة في العصر الحديث وفي الحالة التي توجد فيها الأمة؟ أعتقد أن المصلحة هنا بناء على هذه النصوص المتعددة هي الأساس التي يبنى عليه الحكم الشرعي. هذا مثال للاجتزاء. طبعا العلماء يعرفونه،
قلته فقط تنبيها لطلبة العلم وللباحثين بأنه يوجد إشكال هو أن تأخذ جزئية أن تأخذ نصا جزئيا تخرجه عن إطاره وعن سياقه ونسقه ومساقه التاريخي لتحكم به. الخلل الرابع ما أدري هل استمر أو ربما أوقف سنوزع عليكم. الخلل الرابع يتعلق باللغة العربية بفهم اللغة. وقد نبه الشاطبي إلى ذلك. أود قليلا أن أذكر في الخلل الأول الذي هو عدم الجمع بين النصوص كلام جميل جدا لأبي علي الفارسي ذكره صاحب المغني اللبيب بن هشام في حرف الله. أبو علي الفارسي قال القرآن كله كسورة واحدة. يا أردت أن تستنبط فالقرآن كله سورة واحدة. لماذا؟ قال يأتيك كلام في سورة ثم يأتي الجواب في سورة أخرى. مثل لقوله تعالى يا أيها الذين أنزل عليه الذكر إنك لمجنون في سورة الحجر، ثم جاء الجواب في سورة القلم ما أنت بنعمة ربك بمجنون. لتستنبط حكم القرآن عليك أن تستحضر القرآن كله. Which says that the prophet, you're not هذا أيضا مشكلة الاجتزاء. طبعا هناك صورة ثانية للاجتزاء وهي الاكتفاء بالجزئيات عن الكليات. وللشاطبي فيه كلام جميل جدا وأن الكلية ينخرم العالم حسب نظام العالم بتركه وأن الجزئي لا ينخرم بذلك. لكن مسألة اللغة أيضا للشاطبي فيها كلام جميل. الشاطبي يقول لا يتميز أمر عن أمر أو نهي عن نهي بالصيغة وإنما يتميز عنه بالمصالح والمفاسد بشحنة المصالح. والكلمة دي طبعا لأنهم ما كانوا يستعملون بالدلالة دلالة على المصالح والمفاسد. يقول واللغات العربية يتكلم عن مجاز اللغات. يقول الكثير الرمادي بعيدة ما هو القرطي لو فلان أسد أو حمار. يقول لو لم نفهم هذا لكانت اللغات العربية هزأة وضحكة فما بالك بكلام الله وكلام رسوله. نعم لا بد أن نفهم السياق ونفهم المجاز. عندما أمر النبي صلى الله عليه وسلم للعباس بن مرداس تعرفون ذلك بألف من الإبل بمئة من الإبل. عباس بن مرداس أعطي 40 بعيرا فقال قصيدته المشهورة تجعلون نهبي ونهب العبيد بين عيينة والأقرع فما كان حصن ولا حابس يفوقان مرداس في مجمعي وما كنت دون امرئ منهما ومن تضع اليوم لا يرفعي. فقال النبي صلى الله عليه وسلم اقطعوا عني لسانه. هل كان يريد أن يأخذ سكين الحداد ليقطع اللسان؟ لا، هو كان يريد بذلك أن يكرم الرجل حتى السياق هو هكذا. لكن لما قال الحجاج في ليلة لما مدحته اقطعوا لسانها فصاحب الحرس أراد أن يقطع لسانه ويحك يقول لك أعطيني. فرجعوا إليه فقال طيب أعطيها، لأن سياق الحجاج ليس كسياق رسول الله صلى الله عليه وسلم. فالنبي صلى الله عليه وسلم لا يقطع الألسن. إذن جهل اللغة العربية وهذا كما علم مولانا في علم الكلام كثير أوقع إشكالا كبيرا في عدم معرفة اللغة العربية. هذا الجهل باللغة العربية أدى إلى اختلاف بين المدارس، أدى إلى أن تكفر المدارس بعضها بعض. جهل المعاني الثانوية أي ما نسميه أحيانا بالمجاز أو بالكناية أو بالاستعارة فهذا أيضا مصدر من مصادر الخلل. نبه إليه الشاطبي رحمه الله تعالى في كلامه عما سماه القاضي عياض بدعة الظاهرية التي ظهرت بعد المئة. هذا أيضا نوع من الجهل السائد بين هذه المجموعات. هناك خلل آخر وهو فك الارتباط بين
المصالح والمفاسد والخطاب. أي ومن جهة أخرى الافتيات على الأمة في التعامل مع الخطاب، وهذا إشكال كبير. بمعنى أن الخطاب الموجه في القرآن وفي الحديث إذا كان سلطانيا، وهذا الذي نبه عليه القرافي في فرقه بين تصرفات رسول الله صلى الله عليه وسلم، فهذا الخطاب لا يجوز لغير السلطان أو نوابه أن يقوم به. إذا كان بصفة القضاء فلا يجوز لغير القاضي أن يقوم به. إذا كان بصفة البلاغ فهذا الذي يعم. هنا افتيات على الأمة، بمعنى أن كل خطاب يعتبره هذا الشخص موجها إليه، وبالتالي يجوز له أن يجاهد، يجوز له أن يقاتل الناس، لأنه ورد خطاب من هذا. والقتال كما يقول القرازي في الداخل والخارج، والعبارة من عندي، ويتكلم على الجهاد الخارجي وقتال المغاة لا يقوم به إلا الحاكم. الشريعة تتفق مع القانون في أن استعمال العنف هو حكر على الحاكم. طبعا ليس تبريئا للحاكم ولا تبريرا له ولا مجاملة له، لكن يجب أن نعطي كل ذي حق حق. الافتيات على الشرعيات والمشروعيات هذا سبب كبير من أسباب الخلل. منذ نشأ الإسلام الحاكم ليس من الشرط أن يكون ملكا مقربا أو نبيا مرسلا أو لا حتى رجلا صالحا ولا حتى رجلا عارفا، ومع ذلك علماء السنة والجماعة قالوا لا يجوز الخروج عن الحاكم، مع أن أيضا كل يعني المذاهب الأخرى أيضا لا ترى صراحة الخروج وإن كانت لها تحفظ على الحاكم. فهذا الفصل بين المصالح والمفاسد، بين خطاب موجه إلى السلطة والخطاب الموجه إلى الأفراد، أدى أيضا إلى خلل كبير في هذا الفهم المغلوط. هناك جملة من الأخلال الأخرى تعرضت لها، تكلمت عن القيم السلام، عن قيم السلم، عن فقه السلم، وهذا في السنة الماضية أعدت بعضها هنا. تكلمت عن جملة من المقترحات، منها إنشاء موسوعة للسلم، منها طبعا تكوين مجموعات، وأعتقد أن مولانا الشيخ عنده شيء من هذا أيضا، إنشاء مجموعات القيام بالدعوة إلى السلم في الجامعات، أن نتحرك في كل اتجاه، لأن العمل النخبوي عمل النخبة لم يعد كافيا. تكلم الرويبضة، وكلام الرويبضة هذا تترتب عليه أحكام شرعية لم يعد. مسألة الفرد اليوم، تأثير الفرد في الجماعة، في الأحكام، في العمل، في عدم نشوب الحروب، تأثير الفرد مسألة كبيرة. من هذا الواقع الذي علينا أن نراجعه، نعرف أن النبي صلى الله عليه وسلم كره على سبيل الذم، لكن على سبيل ذكر واقع. وتأتي سنوات غدارات يخون فيها الأمين ويؤتمن فيها الخائن وينطق فيها الرويبضة، قال وما الرويبضة يا رسول الله؟ قال سفيه القوم، والرواية الأخرى الرجل التابي ينطق في أمر العامة نطق. إذن فأعطوه حكمه، لما نطق نعطيه حكمه. إذن مسألة تجاهل الوضع الجديد في العالم، وهو وضع أهمية الفرد، تأثير الفرد، أن تقوم مجموعة وتقول نحن سنطبق، نطبق على أساس حرب أم على أساس سلم. لا نتنكر ولا ننكر شيئا من الأحكام القطعية، فهذا ديننا الذي نؤمن به ونؤمن أنه الحق إلى يوم القيامة، لكننا نتعامل مع الشروط الموضوعية ومع شروط العصر التي هي شروط أيضا تدخل في خطاب التكليف، ومع الأسباب والموانع دون أن نهمل السياقات التي نزل فيها الوحي، وهي السياق العام وهو البيئة العربية، والسياق الخاص الذي هو أسباب نزول القرآن وللحديث بقية. وأشكركم، والسلام عليكم ورحمة الله وبركاته.
Thank you, Mr. Yeah, you're tired. You could have signaled. You could have signaled. You know how hard he is. Thank you very much indeed for setting these rules and the excellent interpretation of this text. We need this text, maybe. Yeah. He has put us against certain rules, and they should not be caged within the walls of this forum. Now, each one of us is aware of these concepts, which are very clear to everybody, but reminding is useful for believers. Now, I'd like to leave the comments, if you permit, and we move to the second paper to Dr. Shawqi Alam, who will tell us something about his paper about the same subject, and then we'll leave it, or we'll open the floor for your comments and questions. Please go ahead, Mr. Alam. Bismillah ar-Rahman ar-Rahim. In the name of Allah, most gracious, الحمد لله رب العالمين. Praise be to the Lord. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما ينبغي لجلال وجهه وعظيم سلطانه. ونصلي ونسلم على سيدنا وحبيبنا رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن تبع هداه إلى يوم الدين. أما بعد فضيلة الإمام الأكبر أستاذنا ومولانا الأستاذ الدكتور أحمد الطيب شيخ الأزهر الشريف مولانا فضيلة الشيخ عبد الله بن بيا أيها السادة العلماء السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله وبركاته والواقع In fact, إننا في بداية هذه الكلمة at the very beginning, نتساءل we may عن سؤال مهم a certain important هل عندما أرسل رسول الله صلى الله عليه وسلم إلى الناس كافة كان لابد أن يؤمن كل الناس was it necessary that all people أو أن نعترف بأن هناك من لا يؤمن برسول الله صلى الله عليه وسلم وإذا كان الأمر كذلك فهل هناك من وسيلة للتعايش والتشارك coexistence مع هذا الذي لم يؤمن بما نؤمن به نحن who did not believe in what we had أظن في تقديري أن الإجابة كانت واضحة في قول الله سبحانه وتعالى يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا ولو نظرنا إلى هذه الآية فهي على أرجح الأقوال كما يقول الإمام القرطبي رحمه الله تعالى says in نزلت his own المدينة المنورة was revealed to the prophet in ومعنى أنها نزلت المدينة المنورة أي نزلت والمسلمون بهم قوة Muslims were strong when ومعنى هذا it was revealed to the prophet أنهم كانوا على استطاعة بأن يقاتلوا ومع ذلك القرآن يرشدهم إلى أن الناس guides them to the fact that كلهم إنما يردون إلى أصل واحد وهو آدم عليه السلام ثم يؤكد هذا رسول الله صلى الله عليه وسلم في حجة الوداع والمسلمون بقوة أكثر فيقول صلى الله عليه وسلم كل آدم All of you belong to Adam, and Adam was created from dust. And if these sources refer to this fact, and that we live in a multicultural and multi-ethnic and multi-religion and multi-conceptions, and if the matter was like that, in fact, it should have a means for peaceful coexistence. ولذلك يقرر القرآن الكريم في حقيقة ثانية ينبغي أن يتنبه لها يا أيها الناس إن خلقناكم
خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم. فهذه الحقيقة الثانية التي تعترف بها التعدد، لا يمكن أن تصير الأمر أبدا إلى صراع. ولذلك فهذه الآية تعد على زعم من ذهب إلى أن هناك صراعا للحضارات، وهم بل إن الله سبحانه وتعالى إنما خلق الناس ليعمروا هذا الكون واستخلفهم في هذه الأرض لأجل هذه العمارة. ولهذا فإن الإسلام جاء بمبدأ آخر وهو مبدأ البناء، أن نبني على الموجود وأن نتشارك ونتعارف. فقال سبحانه وتعالى: قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله، إلى آخر الآية الكريمة. فهذه دعوة إلى الاحتواء وإلى امتزاج هذا العنصر البشري في كينونة واحدة لكي يؤدي هذه الرسالة السامية في خلافة الأرض. نحن لسنا مطالبين بأن نحاسب الناس على عقائدهم ولا على أفكارهم إلا ما ضر منها من هذه الأفكار، وما برز إلى الظاهر فنوضحه، لكن وما كان في القلب فالله سبحانه وتعالى هو الذي يطلع عليه وهو الذي يحاسب عليه. إذا كان الأمر كذلك وأن هذه النصوص تشير إلى قضية التعايش، فلا بد أن نأتي إلى أصل كلي رعاة الشريعة مراعاة تامة ودقيقة، وعلى نحو لم يسبق إليه ولم يأتي بعده تشريع أبدا، وهو أن هذه النصوص القرآنية بكمالها وشمولها وكذلك سنة رسول الله صلى الله عليه وسلم وما فهمه العلماء من دلالات هذه النصوص، كل ذلك يؤكد على حقيقة تامة وهي أن السلم هو الأصل في الإسلام، وأن الحرب استثناء، وأن الحرب مكانه ومجاله ونطاقه من الضيق بمكان بحيث لا يمكن أن نجعله هو الأصل أبدا. السلم هو الأصل. Peace is the rule. وإذا كنا أمام قضية حرب فإنه لا بد أن توضع في نطاقها الذي يحقق المصلحة كما قال سماحة الشيخ قبل قليل، لأن بالفعل الإمام القرافي رحمه الله تعالى في كتابه القيم الإحكام في تمييز الفتاوى عن الأحكام وتصرفات القاضي والإمام ذكر بالقواعد المؤسسة لتمييز بين شخصية رسول الله صلى الله عليه وسلم في كل تصرف من هذه التصرفات. فرسول الله صلى الله عليه وسلم يتصرف باعتباره مبلغا عن ربه عز وجل، وباعتباره قاضيا، وباعتباره واليا، وباعتباره مفتيا. هذه التصرفات الأربعة أوضحها الإمام القرافي وضوحا تاما وبين الأسس التي يرتكن إليها التمييز بين هذه الشخصيات. إذا كان الأمر كذلك فإن مفهوم القتال على هذا النحو وعلى النحو المطبق به في عصرنا الحالي فإنه غير صحيح بالمرة تماما، لأن رسول الله صلى الله عليه وسلم إنما يتصرف بالمصلحة في نطاق الولاية. ألم نقرأ عن غزوة بدر عندما جاء أحد صحابة رسول الله صلى الله عليه وسلم وقد اختار رسول الله صلى الله عليه وسلم موقعا لينزل فيه المسلمون، فقال: هذا منزل أنزلك الله أم هو الرأي والحرب والمكيدة؟ أتتصرف بمقتضى التبليغ عن الله عز وجل أم تتصرف بمقتضى الولاية؟ قال: بل هو الرأي والحرب والمكيدة. إذا كان الأمر كذلك فلكل أن يؤدي
each one has the right to express his opinion in order to realize the intention. He said that he didn't say that we have to allocate our camp there and there. But Al-Qarafi enumerated many other authors to points to clarify these things. And later on came scholars and said that fighting should be under one banner. And this banner, the banner that is the banner that is under the power of the ruler of the state, of the government. That was in the past. How about the present time has changed and things have changed and the situation has changed and the powers have changed also. Now we are in this age, we are in dire need to support this rule and to authorize the state with its own intelligence services, with the army, with the police, and all the elements of the interest of the nation should be able to estimate and to evaluate the situation correctly. But to give it to some individuals, this is something harmful to religion more than useful, and in fact it is completely useless for Islam, and it suffers us to prove that the West nowadays is so upset, especially when Islam is mentioned, violence, extremism, and terror will be mentioned. Now we have misconducted ourselves and we have abused our religion, and the majority of the Muslims and the Muhammad nation are the public people, believers who believe in their own faith, in their own doctrine, and as the scholars say, that this faith cannot be dispossessed, or even if they put swords on their own necks. And, don't you think that it is the advantage of our people and to leave these people as they believe in their own concepts and according to the education they receive from their scholars? Are we going to confuse their ideas and confuse their own faith and doctrine? I think the interest requires stability, even intellectual stability, and these conflicts and disputes are the result of doubt of ideas, and the idea is the beginning of a conflict or a dispute, and if the conflict is the result, the idea is the premises of the conflict. In fact, we want to take from Islam its essence and fundamentals, and to take the intention and to take the interest, the real interest of Muslims that make us construct this world, rebuild this world. In our history, we have, our cultural and civilizational history, we absorb all civilizations. I haven't imagine that a merchant who went to Malaysia and then entered into a conflict with the people who deal with him just to prove an idea or to persuade those people without their own will or satisfaction that they should accept Islam. I think that behavior and education and this high morality and high ethics of those merchants were the real translation of Islam, and as the Prophet Muhammad said, that I was sent to complete the virtues of ethics. And Aisha, when asked about she said that his morality and his ethics was the Quran, and this is our own religion. And then we come to the construction of the universe, the construction of the selves, and then the universe and the worlds. And I say this, and I ask my God to forgive me, and thank you for your attention. Thank you very much indeed. Thank you for this speech, and you all thank you for being brief and for focusing on the values of Islam, on which Islam spread all over the world, and the East Asian countries have not been conquered by swords or by shedding blood, but by the values and the ethics of Islam.
وأكثرهم تمسكا بدينهم بفضل ذلك المشرب الذي شربوا فيه شربوا منه الإسلام والقيم التي تحلوا بها. وكان ذلك على يد تجار أتوا دعاة للإسلام لم يكونوا يحملون العلم الكثير وإنما حملوا القيم الأخلاقية فعلم الناس أن هذا الإسلام ودين القيم فدخلوا في دين الله أفواجا. الآن نأخذ تعليقات بسيطة لأننا قد تجاوزنا الوقت المقرر حيث تأخرنا في البداية ومعنا أو وراءنا جلسة أخرى لا نريد أن نجور عليها، فلنأخذ أقل الجمع من التعليقات وأقل الجمع ثلاثة. فمن يريد أن يلخص ما لدى الآخرين من هؤلاء الثلاثة فليتفضل مشكورا. ونبتدئ بمن دكتور إبراهيم الفارسي، تفضل. دكتور إبراهيم الفارسي، بسم الله الرحمن الرحيم. ابنكم وتلميذكم ومحبكم الدكتور محمد إبراهيم سعيد الفارسي من الإمارات، شكر الله لكم هذا الملتقى وهذا المنتدى، نسأل الله سبحانه وتعالى أن يبارك فيه ويحقق مقاصده. تحدثتم فضيلة الشيخ عبد الله بن بي عن المفاهيم المهمة التي أخطأ الناس في فهمها وفي تطبيقها كمفاهيم الجهاد والتكفير ونفيها، ولكن ماذا عن المفاهيم في الجهة المقابلة عندما أخطأ هؤلاء المتطرفون في فهمها وقعوا في دوائر أخرى من مفاهيم كمفهوم البغي والبغاة، مفهوم الحرابة والمحاربين، مفهوم الصيال والصائلين، مفهوم الخوارج، مفهوم ولي الأمر نفسه. فهذه كثير من الشباب كما نحتك نحن بهم ونرى كتاباتهم على في مواقعهم نرى أنهم لا يعرفون ما وقعوا فيه من هذه المحظورات. فلو تكلمنا وبينا عن هذه الأمور إذا سمحتم لي فضيلة الشيخ، كثير من الناس يظن أو كثير من غير المتعلمين يظن أن الخروج على الحاكم الذي ذمه الفقهاء مقصور على الخروج المسلح، في حين أن ابن عرفة المالكي وغيره من الفقهاء لم يقصروا على ذلك. طائفة مخالفة الإمام الحق أرادوا خلعه أو منع حق على سبيل المغالبة ولو تأولا، على سبيل المغالبة ولم يكن قتالا وسلاحا، واتفق الفقهاء في بقية المذاهب على ذلك. هذا غير واضح لهؤلاء المندفعين في هذه الثورات. And we think that these people, these young people do not understand that concept. The second comment. السلام عليكم ورحمة الله وبركاته. دكتور هايل داود، وزير الأوقاف الأردن. بسم الله الرحمن الرحيم. ذكر معالي الشيخ عبد الله بن بي حفظه الله مسألة ضرورة الاحتكام إلى القواعد العامة مثل قاعدة الرحمة وقاعدة العدل وغيرها من القواعد التي هي أساس في هذا الدين. هذه القواعد التي بنيت على مجموعة كبيرة من النصوص الجزئية وبالتالي أصبحت قواعد قطعية في الدين ينبغي الاحتكام إليها بمواجهة ولتصحيح أفهام خاطئة مغلوطة لنصوص جزئية يستند إليها بعض الناس اليوم فيقتلون ويدمرون ويرهبون نتيجة ارتكازهم واستنادهم إلى فهم بعض النصوص الجزئية دون ربط هذه النصوص الجزئية سواء كانت آيات قرآنية أو أحاديث نبوية دون أن يربطوها بهذه القواعد العامة، علما بأن الأصل هذه القواعد العامة الحاكمة لأنها بنيت على مجموع هذه النصوص الجزئية وفهمها الفهم الواعي الذي يأخذ بالحسبان كل المناسبات وكل المقاصد التي ترمي إليها هذه النصوص الجزئية. بعتقد أن هذه نقطة مهمة وأساسية إن أردنا اليوم فعلا أن نقف أمام هذه المفاهيم التي تقودنا في مزالق ومخاطر كبيرة اليوم. شكرا. نعم. The third comment. تفضل. دكتور عبد السميع العنيس أو من؟ دكتور عبد السميع مدي. تفضل الأخير هذا. دوران. عطوه. جامعة العلم والعلوم والتكنولوجيا. دكتور محمود الكبيسي. نعم. دكتور محمود الكبيسي. لا شك.
ساعدنا بهذه الإيضاحات سعادة العلماء الكبار. إذا سمحوا لي أضيف شيء واحد، هو أن هناك خلطا بين النص وبين فهم النص. كثير من الناس يتصور أن فهمه للنص هو هذا حكم الله، وهذا خطأ كبير. فإذا ناقشته وخالفته يقول لك تخالف القرآن والسنة. سيد الفاضل، أنا ما خالفت القرآن والسنة، إنما خالفت فهمك للقرآن والسنة. ولا يجوز لك أن تجعل فهمك للقرآن والسنة قرآن والسنة. وبالتالي ظهر التعصب، وإذا خالفته حكم عليك بالكفر، ثم يقيم عليك الحد، فهم سلطة تشريعية وتنفيذية وقضائية. ينبغي التأكيد على أن الفقه شيء والنصوص الشرعية شيء آخر. الفقه يحتمل الخطأ والصواب، والنصوص الشرعية لا تحتمل الخطأ ولا الصواب. أيضا أؤكد على ما تفضل به فضيلة العلماء أن أفعال النبي صلى الله عليه وسلم يجب أن ننظر إليها على تكييفها الشرعي، هل هي من باب السياسة الشرعية أو هي قضاء أو هي تنظيم للأمور. هذه الأمور كلها غائبة عن هؤلاء الشباب، وينبغي من وجهة نظري التركيز عليها. والسلام عليكم ورحمة الله وبركاته. شكرا جزيلا على الاختصارات. قلت لك اياها عنده. كنت تجيبوا كل صحن معاك. هذول يما واقفين ما بقدر اشيل الصحن. عند الطرف الاخر. The other side has also misconceptions and the other side they have their own interpretations and their own understanding. In the name of Allah, prayers be upon our Prophet Muhammad. The other side that you are referring to, and you can also divide things into parts, and you can put them in one body if intentions are good. And the question of my colleague Dr. Farsi presents a big problem in the nation. Who is that other party that deals with the authorized ruler هو الذي نريد أن نركز عليه، أن ولي الأمر هذا لا ينعزل بمجرد فهم شخص أنه خالف، وقد يكون خالف وقد لا يكون خالف أصلا. هو قد يكون اعتقد وقد لا يكون اعتقد أصلا. Thought of this point and the origin of this concept of Wali Amr. He's not Umar bin Khattab or any other any person who is mandated to have a worldly power. A worldly power. This is a big problem in fact, and they don't have that organizational judgment. I say it very frankly to all the people here that guardian. ولي الأمر هو الذي يحكم حكما زمنيا، أي شخص له سلطة وله شرطة وله مقومات حكم. هذا الفهم هو فهم السلف الذي كانوا يفهمون. الصحابة حضروا هرط بن الأشعث رضي الله عنه بن جبير على الحجاج وعبد الملك بن عمر. الصحابة كانوا يقولون هؤلاء أخطأوا، هؤلاء أعلم وأتقى لله من ابن الأشعث من الحجاج، لكنهم أخطأوا في سلب الأهلية من الحجاج والقيام بالشيء، ولهذا خروجوا بالشيء كما قال الإمام أحمد: لا تشركوا دماءكم ودماء المسلمين معكم، واصبروا وانظروا في عاقبة أمركم حتى يستريح بر أو يستراح من فاجه. لما أراد العلماء في بغداد وجادلوه كما يقول أبو يعلى للخروج على
الوافق revolt against الوافق قالوا قد تفاقم هذا الأمر has really violated his and Imam Ahmed said no don't أجمعت على ذلك كما يقول البطاق وغيره هذه البدهية التي كانت عند علماء السنة في أزهر وفي غيره والمدارس المختلفة هذه البدهية الآن زالت يعني كل شخص يمكن أن يقول لا هذا ليس بولي أمري my own guardian. What does it mean to have a guardian here? He is a person here who has a power in his hand, and then when you want to fight him, you'll shed the blood of Muslims. That's all. And now he may have violated some rules or Sharia rules. We do not encourage him. And if he did it on purpose, he is a committed, he has committed a big fault. And if he had left it for a certain reason, and he has to give it up. And as Omar said regarding the matters of exiling and the other things, and also the kharaj or the المقصد الشرعي بأنه لا يرسل التوزيع على هذه أمور فقهية أنا أعتقد أزمتنا أزمة فقه وعقلي وأزمات كبيرة يعني جوانب كبيرة جدا وهي الجوانب النفسية والسياسية والاقتصادية وحتى الدوران العالمي الذي كما يقول باديو هذا فيلسوف فرنسي يقول هذه الديمقراطيات تصدر الحرب على لا يمكن أن يكون السلام فيها إلا بتقدير الحرب الخارجي. أنا لست مع فكرة المؤامرة. فكرة المؤامرة هي قائمة لكن لا أحملها كل شيء لأن نتعامي على نفسه أصبح أشد من هؤلاء فالآن فقط نحن نريد أن نرد الناس إلى صغار الحقل هل لا يكون المسلم مجرونا ذكرنا مرة بيت محمد الصافي النجفي العراقيون عندهم شعر كثير As an Iraqi poet, you know the Iraqis are the greatest poets, and he said that those who are not insane are not sane. Those who are not infatuated with Islam are not real Muslims. That's what Al-Najafi said, and that's what the other person said. Excuse me. لابد أن تكون حاكمة على النصوص. And these rules should have the power over the text and the provisions because we have to adhere to the general rules. And are these rules the governing body of the text or the provisions or complementary to them or discipline them? Especially the no doubt, the rules are there and the principles are there, but. Rules are divided into two parts or two types, comprehensive rules that were approved by the mind, which is called the whole, which goes to the comprehensive logic. And there are some deductive logic that is the, as for the benchmarking or the representational benchmarking has nothing to do with that. But according to these rules and their own solidity and strength could be relied upon and be trusted in fact, and I avail myself of this opportunity to say that the scholars are the sources of renewal in religion. I cannot say out of religion to deny something from religion and to leave it this and to take this. No, this is incorrect. But everything should be renewed by itself. If you want to build a new airplane, you can do it by yourself. And scientists and scholars, and we pray to Allah to help them in this dark era and dark nights, to help them to get the people out of the darkness to light and to pray, always pray and supplicate to your Lord. Dua, that is supplication, that is the spiritual side, is very important. And we pray to our Lord, our generous Lord, guide us, have pity on us, and have mercy on mankind and on the nation of Muhammad, and forgive us. The last question was about the difference between the understanding of the text and the
text itself, do you think that the human understanding is sufficient to pass a judgment that this is an interpretation? This is one of the most problematic aspects in the principles of jurisprudence, and we deal with these things, and there are four signs or four indicators, regardless of the original ones, and now we are talking about the natural things or the positive things that are derived from other things, especially by the logicians. And these indicators cause a kind of differences, even from the early times of Islam, for example, regarding the, for example, menses and cleanliness and other things. And these are differences, of course, in understanding the principles, and the evidence here is not to prove that the text itself or the discourse itself, which is based on probabilities and multiple probabilities, the open door is there, unless there is a kind of a prophet tradition explaining that thing. And that's why some of the companions used to ask the Prophet Muhammad about the text and if the, these provisions are that need to be in terms of what is haraj, for example, what is Kalala, for example, while they were linguists, in fact, they were scholars in language, but they go to the Prophet to ask about the meaning, and therefore you cannot pass a judgment without understanding all inferences are a kind of unanimous attitude, and with the passage of time and the development of place and time, but as I said, this is a kind of an industry that could be made by the specialists only, and God knows. Would you like to comment here? After what has been said by His Reverence, Sheikh Abdullah bin Bayya, I do not say anything else, but I'd like to comment on the text and the understanding of the text. And as he had just mentioned, or has just mentioned, one of the problematic issues that require capable scholars. But what do we say when we say that God Almighty said that you will have half of the heritage or the inheritance left by your spouses, and the scholars interpret it as half because the text gives this exact meaning? Is it possible that any person who comes after a long time and the development of the circumstances, can this man say that this half could be could become a quarter or more than a half, or does this significance is final and decisive in this sense? No doubt that this understanding by the scholars cannot be deviated from by all means, because understanding is in compliance with the text. As for the things that could be interpreted according to personal judgment that should be de-ambiguated, and things that were unanimously taken by scholars and meant one meaning only, and they should agree about it. And this unanimous agreement made this term or this word final and decisive, despite the fact that there were some thoughts about that, but this unanimous or unanimous interpretation and this agreement became decisive. And the inference has its own meaning here, although this unanimous attitude was not relying on a kind of an interest or the change of time. And this unanimity also is important, but you cannot say nowadays that this interpretation should be interpreted again, and we cannot deviate from it, in fact. And other than this region or this place or this area, there are many, many concepts that scholars deal with, and are we in this case, for example, saying that the statement of this person is too far from Sharia, and that this is completely incorrect, and what we say in this area is completely and decisively correct? No, this is a tragedy, this is a blight, in fact. And, all these statements are, in fact, from our own perspective, are wrong, possibly wrong, because the premises do not lead to the conclusion, and that our own statements are right, because our premises, in our opinion, are right. Thank you very much indeed. Thank you.
هذا موضوع مغري جدا. This is a very attractive subject and very tempting. In fact, there are certain texts that we are talking about is a text that has one meaning. Half is half, one is one, two is two, and so on. وبالتالي العلماء فرقوا بين النص وبين المحتملات الأخرى وهي الله ودلالة الإشارة ودلالة الإيمان ودلالة القضاء ومجموعة من الدلالات. هذه الدلالات هي مجال الاجتهاد. أما النص القطعي إنما يتعامل معه من جانب آخر وهو قضية المصالح والمفاسد إلى آخره. لا يتعامل معه بأن لا يمكن أن ينسخ ولا يمكن أن يقال إنه لم يقل كذا وقاله. وبالتالي لا يمكن التجاوز على النص. المسألة هي مسألة النص، أن نفرق بين نص لا يحتمله النص قيل به ما لا يحتمل أزيدا من معنى تزيد في دخل وقيل ما تاويله تزيله من الخطا. هذا عند الجمهور. أما أبو حنيفة فعنده النص يلزم. أما عن مرتبة المفسر فعلينا لا يمكن أن يعمل هذا إلا صناع إلا من أتقنوا هذه الصناعة ليقومون. هذا فهم خاطئ ليس له أصل. ومن أراد أن يقول به فليقول أنا أتكلم خارج دائرة خصوص الإسلام. وهذا يجب أن يؤكد عليه لأن الكثير من الناس يحاولون التصور على شريعته بإلغاء الشريعة وهذا أمر غير مقبول. الله الشريعه عن شكرا جزيلا ثانك يو ثانك يو يور اكسلنسي شيخ عبد الله بن بيا تشيرمان اوف ذا فورم اوف بروموتينج بيس اند فور يور برزنتيشنز اند فور يور ساينس اند اولسو ماي ثانكس تو ذا مفتي اوف ايجيبت دكتور شوقي علام فور يور كومنتس اند يور اكسبلانيشنز ان ذس بليسد سيشن اند ناو وي take your permission to raise to adjourn this session for 15 minutes because we'll have another session that is the geography of crises in Muslim communities. We hope you will not go away from this place. Please, you are شكراً لأصحاب المعالي والفضيلة. أيها الأخوة، سنتوقف الآن كما ذكر الدكتور أحمد حداد لاستراحة قصيرة ولأداء صلاة الظهر، وقد حددنا مكانا مخصصا للصلاة. وذكر لنا أحد الأخوة ملاحظة لطيفة، قال إن لم توحدنا الصلاة فلا يمكن أن توحدنا أيضا. هذه الفكرة المطروحة في هذا الموضوع.